माशाअल्लाह अहसनत या शेख। इंतहाई खूबसूरत अंदाज में कलाम पाक की तिलावत फरमा रहे थे हमारे इंतहाई मोहतरम पीर मुर्शिद जनाब मौलाना मोइनुद्दीन साहब भट्टू दामत बरकातुहुल आलिया तशरीफ़ लाए हैं। अहलन व सहलन मरहबा। हज़रत का तशरीफ़ लाना अल्लाह ताला बरकत बनाए। कुरान पाक किताब इनक़िलाब है। कुरान पाक में अल्लाह ने फरमाया लौ अंज़लना हाज़ल क़ुरआन अला जबलिन लरअयतहु ख़ाशिअन मुतसद्दिअन मिन ख़शियतिल्लाह। ये अल्लाह का कलाम है। हम जब कलाम पाक की तिलावत सुने तो इस नीयत से सुने कि अल्लाह का कलाम पढ़ा जा रहा है। इंशाअल्लाहुल अज़ीज़ ये हमारे दिलों में जमे हुए जो मैल हैं उसको निकाल बाहर फेंकेगा। इंतहाई खूबसूरत अंदाज में तिलावत की। मैं अपने अगले मेहमान उनकी तरफ बढ़ता हूँ। अल्तमिसु फ़ी खिदमति शेख फ़ज़ीलत शेख नासिर अहमद अली ताल इलल मिंबर व नव्विर क़ुलूबना बितिलावतिल क़ुरान अश-शेख नासिर अहमद अली। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि तआला व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाहु यअलमु मा तहमिलु कुल्लु उन्सा व मा तग़ीदुल अर्हाम व मा तज़्दाद। अल्लाहु यअलमु मा तहमिलु कुल्लु उन्सा व मा तग़ीदुल अर्हाम व मा तज़्दाद। वकुल्ल शैइन इंदहु बिमिक़दार। आलिमुल ग़ैबि वश्शहादत। आलिमुल ग़ैबि वश्शहादतिल कबीरुल मुतआल। अल्लाहु यअलम अल्लाहु यअलमु मा तहमिलु कुल्लु उन्सा व मा तग़ीदुल अर्हाम व मा तज़्दाद। वकुल्लु शैइन इंदहु बिमिक़दारिन। आलिमुल
الشهادة الكبير المتعال سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من هو الذي يريكم البرق خوفا وطمعا هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال هو الذي يريكم البرق خوفا وطمعا هو الذي يريكم البرق خوفا وطمعا وينشئ السحاب الثقال ويسبح الرعد بحمده ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصواعق فيصيب بها من يشاء
ويسبح الرعد بحمده ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويسبح الرعد بحمده والملائكة من خيفته ويرسل الصاعقة فيصيب بها من في الله وهو شديد المحال له دعوات الحق له دعوات الحق والذين يدعون من دونه لا يستجيبون لهم بشيء إلا كباسط كفيه إلى الماء ليبلغ فاه ما هو ببالغه وما دعاء الكافرين إلا في ضلال ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلالهم بالغدو ولله يسجد من في السماوات والأرض طوعا وكرها وظلال بالغدو والآصال قل من رب السماوات والأرض قل الله
قل الله قل من رب السماوات والأرض قل الله قل أفتخذتم من دونه أولياء لا يملكون لأنفسهم نفعا ولا قل هل يستوي الأعمى والبصير قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد قل الله خالق كل شيء قل الله خالق كل شيء قل الله خالق كل شيء وهو الواحد القهار قل هل يستوي الأعمى والبصير قل هل يستوي الأعمى والبصير أم هل تستوي الظلمات والنور أم جعلوا لله شركاء خلقوا كخلقه فتشابه الخلق عليهم قل الله خالق كل شيء وهو الواحد القهار الله أكبر
الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اقرأ اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. اقرأ اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. صدق الله